بھرا او اے اکا کوڑیاں ڳلن، غریب شودا جیسے مرضی چا پاوے، سردی توں وت ای نہیں بچ سڳدا۔ سردی توں جتنا بچ، سردی اتنی زیادہ لڳدی ہے۔ سردی اکا ڄݨے کوں نہیں لڳدی جو جیبا تازہ ہووے، تے جیبا خالی ہووے، انہالے چ سی لڳدا ہے۔ جیندے کول پیسہ ہی ہے نا، او بھرا اس موسم وچ برفانی علاقے پھردن۔ بڑا کو بدنیت لوک یار، میکوں تاں جیڑھے بھرا کتھائیں راہ کھڑے روکے، بھئی گدی ونڄ لڳا ہویا تاں میں اس کوں چائی کھڑے۔ کل اݙے تے میں گھنٹہ کھلا رہیا، جیڑھے کوں ہتھ ݙینم اوہا اڳوں ٻڈھی ݙاچی یار منہ جڑے نائی۔ ہکے بھرا یاماہا روکے، اس وی روکا اپݨے فائدے کاݨے، سردی توں اڳلا دا ٻٹا آنا، آوݨی نال پیا دے، آکھے اگر آوݨی تاں وت چلا یاماہا۔ بھرا او تھوڑا جیہا خیال کیتا کرو، ساکوں کہیں راہ کھڑے ملے کرو تے کوئی چاہ پاݨی دا پچھ گھدا کرائے تاں اڳوں کھی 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 نہ کیتا کرو۔ خدا دی قسم ساتھ آلی ڳالھ نے انہیں دلوں بھراواں کوں آہدیاں، عوام سمجھے نہیں، اڳلا ہی جنہیں سوشل میڈیا تے فنی ہے، اڳلا ہر جاہ تے یار ہوسن۔ بھرا او پھٹی تھیوے ٹک ٹاک، ٹک ٹاک تاں جھوٹ تے فریب دا ہک بازار ہے، اتھے کھمب کوں کاں تے کاں کوں ہل بݨا ݙے تے عوام کوں پتہ نہیں لڳدا۔ اصل زندگی تاں بھرا او اے ہے جیڑھی بھراواں نال بندہ مل ٻہہ کے لنگھیندے۔ مولی مارکا انجے تاں بڑا رنگین مزاج تے پڑھا لکھا طبقہ ہے۔ شروع توں ہی تساں ویڈیو نوٹ کیتا ہوسی، میں جݙاں شنائی لائی ہے، مولیاں نال لائی ہے، اس ڳلوں نہیں بھئی کوئی نہیں نال ہوساں تاں تھندا مٹھا کھا گھنساں، اس ڳلوں بھئی مولی نیک بندے انہیں دھوکا نہ کریسن۔ لیکن پتہ نہیں میکوں سمجھ اس ڳل دی نہیں آنی۔ مولی میں نال شروع وچ تاں ٹھیک چلدن، پتہ نہیں کجھ ݙینہاں بعد دھوکے بازیاں تے کیوں آ ویندن۔ اے مذاق نے بھراؤ، میں تقریباً اپݨی زندگی دے وچ پنج مولی بݨائن، پنج دے پنج مولی فراڈیے نکلین۔